مالیارت توحید پا باغچو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا مالیارت توحید پا باغچو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا ورکڑے محمد او صحابہ تا بدن بینے دمشق دا انبرون خوشبوئی نازنینے دمشق دا انبرون خوشبوئی نازنینے طائف کی پگٹو پوشتو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا مالیارت توحید پا باغچو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا بیلال پا گرم شکو کی پوینو کی لند پتوا ورکڑے پا کلا ولوی تاجم دا عزت ورکڑے پا کلا ولوی تاجم دا عزت دا عشق محمد پلی ونو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا مالیارت توحید پا باغچو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا پخپو دا بجن تلاو کو پسر کی زولانے پخلائی دا احد احد لپوری ترانی پخلائی دا احد احد لپوری ترانی دا مسجد نبوی مسجد نبوی پا منارو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا مالیارت توحید پا باغچو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا مالیار دا دی چمن مشیخ طیب ابو الیمانا بانی دا اشاعت دا توحید کوئی بیانا بانی دا اشاعت دا توحید کوئی بیانا دا شیخ محمد طاہر پکر نمو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا مالیارت توحید پا باغچو نظر کوا مالیارت توحید پا باغچو نظر کوا چه مڑاوی ترنن شی پا غنچو نظر کوا غنچو نظر کوا